الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين. ہتھ وی چاؤ، جنہاں کوں دعا دی کجھ نہ کجھ سمجھ آندی پئی ہووے، آمین وی آکھو۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين. اللهم بحق محمد عجل فرج محمد. اللهم بحق محمد احفظ غيبة محمد. اللهم بحق محمد انتقم لابنة محمد. بحق محمد وآله المعصومين. اپݨے متبرک، پاکیزہ، بابرکت، پیارے لمحات اور لحظاں دی قبولیت واسطے، اپݨی اور میری بخشش واسطے، او تمام مرحومین جنہاں دی جائے آئے ٻیٹھن یا آندے پئن، انہاں مرحومین دی بخشش واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ بالخصوص او مرحومین جنہاں دی جایاں اڄ دی صف عزائے مظلوم دا اہتمام فرمائے، لنگر و نیاز دا انتظام فرمائے، سایہ و اہتمام فرمائے، اور مظلوم کربلا دے آوݨ والے مہماناں دے واسطے انتظار کر کے اڄ دا اے سارا اہتمام فرمائے، انہاں دے خاندان دے سارے مرحومین اور بالخصوص مختیار حسین دے والدین مرحومین و بالاخص اڄ انہاں دی والدہ مرحومہ دا چہلم دا اے اہتمام ہے، اس مرحومہ دی بخشش، بلندی درجات اور اس مرحومہ دی خوشنودی روح واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ اور اس واسطے جو اے ذکر قبول ہووے، اے نذر و نیاز قبول ہووے، اے مجلس قبول ہووے، تے قبول نہ آوݨ آلا کرݨی ہے، نہ پڑھݨ آلا کرݨی ہے، تے نہ پڑھاوݨ آلے دے وس اچ ہے۔ قبول کرݨی ہے اس مالک جیندی اساں ملکیت ہے، تے قبول کرواوݨی ہے اوں وارث جیڑھا پردہ غیبت اچ ٻیٹھے۔ جیڑھا اپݨے اوں وارث کوں جتنا خوش کرݨا چاہندا ہے، اتنی اچی صلوات پڑھ چھوڑے۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ يا غياث المستغيثين ويا ملجأ الآملين، نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان وتظاهر الزمان علينا. صل على محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم، والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. ولعنة الله على أعدائهم، ورحمة الله على أحبابهم أجمعين. أما بعد، فقد قال الله الكريم في كتابه المتين. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ اے ایصال ثواب دی مجلس ہے تے دعوت علی و بتول دے سوہݨے ٻچڑے حسین ابن علی دی طرفوں جو میݙا آ کے ذکر سݨو۔ لہذا ایصال ثواب دی مجلس ہے، اس دے واسطے نذر نیاز دا اہتمام وی انہاں کیتا ہے۔ اے جیڑھے ایں پاسے نوجوان ٻیٹھے ہو نا، مہربانی کرو جو تساں اٹھ کے، انوں خالی پئی ہے جاہ۔ میں پہلے جو مجمع سیٹ کر گھناں، درست کر گھناں تے انشاءاللہ وت تساں اتھائیں ٻہہ کے لنگر ہی کرݨا ہے نا۔ اڄ تساں امام حسین دے مہمان ہیوے۔ اے جیڑھے وچ ٻیٹھے ہن، نوجوان ہن، بزرگ ٻیٹھے رہون، جیڑھے نوجوان ہن۔ جنہاں نوجواناں دے گوݙے ݙکھدن، او ہی ٻیٹھے رہون۔ ہݨ تاں میرا خیال ہے اٹھسن سارے۔ اللہ وسدا رکھے نے، آ رہے، ݙیکھو نا، اے سوہݨا ہݨ مجمع۔ کجھ میݙے نیڑے تھی آؤ نا، پچھاں واندے پئے، کجھ نیڑے تھی آؤ، اڳے تھی آؤ، اڳے وت پچھلے بندے جیڑھے آسن نا، او وت آسن اڳوں تے تاراں ترٹسن۔ او میں تاراں ڳنڈھیندا رہساں تے سوئیاں بھڄدیاں رہسن۔ ول پچھے تساں آکھسو کیا پڑھیس جی؟ ہیں جی؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل۔ میں تاں ڈھیر سارے محرم پڑھ ڳیاں۔ تے میݙے بعد جیڑھے پڑھیندے رہے نا، اوہی میں سارے سݨدا ریہاں جو بھئی تھیندا کے رہے، ہیں؟ لیکن میں تاں اپݨے سالاں دا ذمہ وار ہاں نا۔ ݙیہاڑے قیامت دی پتہ لڳسی، جیڑھی میں سختی کرینام، اوندا مقصد کیا ہئی؟ جنہاں پچھوں چسکے چوائن، اوندا نتیجہ کیا نکلدا پئے؟ اڄ 11 شعبان ہے اور تاریخ دے وچ مولا حسین دے سوہݨے ٻچڑے دی ولادت دا ݙینہہ ہے، خوشی دا دن ہے۔ اے اساݙی جیڑھی اڄ آلی مجلس ہے، اساں انہاں پاکاں دے بوہے تے ونڄ کے پنسوں جو اڳے پچھے قبول ناہی تھیندی، اڄ تاں تہاݙی خوشی دا ݙینہہ ہے، اڄ تاں قبول کروا چھوڑو۔ ایکوں آہدن جشن، کامیابی دے اتے خوشی۔ اگر اڄ آلی اساݙی اے مجلس قبول تھی ویندی ہے، ایندے اتے جتنی خوشی تھیسی، ایکوں جشن آہدن۔ اے نچݨ دا معنی جشن نہیں، کنجریاں نچاوݨ دا معنی جشن نہیں۔ او شریفاں دی حویلی ہئی، اساں انہاں دے جشن تے کنجر نچاؤں؟ اے کاظمی چوک، حسن شیر آلے، اے میں آکھیا تے کوئی میں تے موبائل تے ݙکھا ݙیساں۔ اشتہار چڑھا ودے۔ ہاں، ذاکر وی ہن، ݙو کنجریاں وی ہن جی۔ ݙس، میݙے اہل سنت بھرا ٻیٹھن، میں انہاں کوں آہدا ٻیٹھاں، میں جیڑھے ایہو جیہاں کم کرین، او علی دے شیعہ نہیں ہوندے۔ انہاں کوں شیعہ نہ آکھائے۔ شیعہ جاہل نہیں ہوندے۔ شیعہ کوں آل محمد دے مکتب دا علم ہوندے۔ آل محمد دے شان کوں ڄاݨن، آل محمد دے فرمان کوں ڄاݨن۔ شیعہ دے گھر ایہو جیہاں غلط حرکتاں نہیں ہونیاں۔ جتھاں ایہو جیہاں غلط حرکت تھیون، اتھاں شیعہ نہیں ویندے۔ کیوں؟ اس واسطے جو ایہو جیہاں کماں کوں 14 پسند نہیں کریندے۔ جنہاں کوں 14 پسند نہ کرن، اونکوں 14 دے منݨ والے پسند نہیں کریندے۔ اے کوئی لوفر لفنگے ہن، لیبل لائی ٻیٹھے ہن اپݨے اتے، انہاں دا کوئی تعلق کوئی نہیں۔ ہیں، اساں جو آہدے ہیں بھئی اے غنا حرام ہے، کیوں آہدے ہیں؟ اے کنجریاں گانیاں ہن، اوں سر دے اتے ولا آل محمد دا ذکر ولویندن، او حرام ہے، آل محمد دا ذکر پاک ہے۔ کوئی حلال حرام دی پہچان ہی کرݨی چاہیدی ہے۔ اساں مولا دے ذاکراں دے اتے اگر کوئی ڳل کرینے تاں ایہو کرینے، حرام حلال کوں نہ رلاؤ۔ اڄ نہیں منیندا، کل منیسیں، کل نہیں منیندا، پرسوں منیسیں، ایں سال نہیں، ولدے سال توں نہیں منیندا، تیݙیاں نسلاں منیسن۔ حلال حلال ہے، حرام حرام ہے۔ تے ول اے اساݙا سہارا ہے مرݨ توں بعد آلے ٹائم the. ایں دنیا دے شیعہ سنی ہکو جیہاں ودن، نہ شیعاں دے سنگ ہن تے نہ سنیاں دے سنگ ہن، نہ شیعاں دیاں چار اکھیں ہن تے نہ سنیاں دیاں چار اکھیں۔ ہکو جیہاں راہندے پئے ہیں۔ اڳوں قبرستان ہی ہکو جیہاں ہے، لیکن ہݨ قبرستان دیاں قبراں دے اندر اتھاں ٻیا حال ہے۔ اگر تیکوں پتہ کوئی نہیں تاں آ، اوں حویلی دے آلاں دے کولوں پچھدے ہیں، جیڑھی حویلی چ قرآن نازل تھیندا رہ ڳئے۔ بھائی، نمازاں کیوں پڑھیندے پئے ہو؟ 30 روزے کیوں رکھیندے پئے ہو؟ حج کیوں پڑھویندے پئے ہو؟ قرآن کیوں پڑھویندے پئے ہو؟ سجدے کیوں کریندے پئے ہو؟ اذاناں کیوں ݙویندے پئے ہو؟ او حویلی والے آہدن، ایں واسطے جو اڳوں تیݙی قبر روشن ہووے۔ تے جیڑھے ٹر ڳئے، اگر انہاں دی قبر کوئی روشن کرݨا چاہنا ہے، تاں کم او کر جیڑھے اساکوں پسند ہن، او نہ کریں جیڑھے تیکوں پسند ہن۔ اڄ والے دور وچ بندہ کوں تاں چسکا پسند ہے، کھلا ڈھلا ماحول۔ ہیں؟ ہاں، بندے آکھن، واہ جی واہ، اڄ تاں تھکیڑے لہہ ڳئے۔ وے تیݙے تھکیڑے لتھن، تیݙے دامن اچ ثواب کوئی نہیں آیا۔ چسکا چاہندا رہ ڳئے۔ پتہ ہی آ، اے جیڑھا ثواب ہے، ہاں، اے ثواب صرف ݙو چیزاں دا ہے۔ یا اللہ دے ذکر دا ثواب ہے، یا 14 دے ذکر دا ثواب ہے۔ نماز دے وچ ہی اے ݙو ہن، تریجھا کوئی نہیں آ۔ یا اللہ دا ذکر ہے، یا وت 14 دا ذکر ہے۔ شیعہ نہ پڑھے تاں نماز نہیں تھیندی، تے سنی نہ پڑھے تاں ہی نماز نہیں تھیندی۔ پڑھݨی او ہے جیندے وچ اللہ تے 14 دا ذکر ہووے۔ اللہ دا ذکر تکبیرۃ الاحرام توں شروع تھیندا ہے، تے 14 دا ذکر ونڄ مکمل تھیندا ہے۔ شیعہ ہووے تے بھاویں سنی، جیلے تشہد دے وچ محمد تے اوندی آل دے اتے درود پڑھدا ہے جی۔ سمجھ آ ڳئی؟ محمد تے اوندی آل دے اتے، ہاں، بس آل دے اتے، ٻیا نہ، جو اگر ٻیا کہیں کوں رلائی تو نماز ڳئی۔ انہاں کوں نیا پڑھائی، نماز ڳئی۔ جو کوئی ٻیا رلائی تاں ہی نماز ڳئی۔ اے ٻہوں ضروری ہن۔ اے کون ہن؟ ضروری ہن۔ ویسے سارے جیڑھے اہل سنت بھرا دی کجھ بندہ کوں بندے پاگل بݨائی ودن نا، او اپݨے آپ کوں ٹائم نہیں ݙیندے، تھوڑا جتنا ٻہہ کے تے سوچے نا چا نا۔ بھئی جنہاں چیزاں تے ایمان آننا واجب ہے، اگر بندہ انہاں دا انکار کرے تاں کافر تھیندا ہے۔ ایمان رکھݨا جنہاں دے اتے واجب ہے، انہاں دا انکار کرو تاں کیا ہے؟ کافر ہے۔ اللہ تے ایمان رکھیسوں تاں مسلمان ہیں، انکار کریسوں کافر ہیں۔ اللہ دے جیڑھے نبی ہیں، انہاں تے ایمان رکھیسوں تاں مسلمان ہیں، انکار کریسوں تاں کافر ہیں۔ قرآن، اے وی اللہ ݙتا ہے، ایمان رکھیسوں تاں مسلمان ہیں، انکار کریسوں تاں کافر ہیں۔ ایویں ہے نا؟ اے اللہ، اوندے نبی، اوندا بھیجا ہویا قرآن، نبی دی آل، انہاں دا تاں حکم ہے بھئی انہاں تے ایمان رکھو۔ قیامت، انہاں تے ایمان رکھو۔ قبر دے وچ منکر نکیر والا سوال، اوندا ایمان رکھو۔ بھئی کتھائیں اے لکھا ہوئے جو صحابہ تے ایمان رکھو بھائی؟ کتھائیں پڑھے نے؟ کتھائیں سݨے نے؟ کتھائیں ڳالھ صحابہ دی تھئی ہے؟ اے ہݨ بادشاہی کریندے نے، زوری تے صحابہ کوں منویندے جو منو تاں ٹھیک، نہیں تاں کافر ہو۔ اے مسئلہ کتھوں کڈھے نے؟ جیڑھی ڳالھ ہے ہی کوئی نہ۔ نہیں تاں بس ڳالھ تاں اوہا بݨیا پئی جیویں لا الہ الا اللہ کوں منݨے، محمد رسول کوں منݨے، بھئی نال صحابہ کوں منݨے، کتھائیں پڑھے نے؟ یار جیڑھا اللہ دین ݙتے اوہو منوا نا، آپ وچ نہ رلوا۔ اللہ جیں کوں منوائے، انہاں کوں منݨا ہے۔ تیکوں جیڑھے پسند آ ڳئن، توں اپݨے منواویں، او دین اسلام نہیں۔ دین اسلام او ہے جیں کوں اللہ منوایا ہے، جیں کوں نبی منوایا ہے۔ نبی اپݨی مسند دے 12 جانشین منوائن، غدیر خم تے منوائن، مباہلہ آلے میدان وچ منوائن، چادر تطہیر دے وچ منوائن، رکوع دے وچ انگوٹھی ݙیوا کے ݙکھائن۔ اللہ اکبر۔ ایݙیاں ساریاں ڳالھاں کرݨ دے باوجود بندے کوں پتہ نہ لڳے۔ تو میری گزارش ہے، اچھا، ساݙے کئی نہیں جیڑھے آپ تشہد وچ رلائی کھڑے نی۔ ہیں؟ خدا دا ناں من، جیڑھی شے اللہ دی طرفوں ہے، کوئی بندہ ودھا گھٹا نہیں سڳدا۔ جیڑھی شے اللہ دی طرفوں ہے، کوئی ودھا گھٹا۔ چار دفعہ اللہ اکبر ہے، بانگ دی پنج دفعہ آکھ سڳدے ہیں؟ ہیں؟ ݙو دفعہ ہے اشہد ان لا الہ الا اللہ۔ اساں اشہد نہ آہدے تے لا الہ الا اللہ آکھ سڳدے ہیں؟ ترے دفعہ آکھ سڳدے ہیں؟ ݙو دفعہ ہے اشہد ان محمد رسول اللہ، سنیاں شیعاں دی ہکا بانگ ہے۔ ہیں؟ اے اساں ودھا گھٹا سڳدے ہیں؟ اے نہیں علی دی طرفوں، اڳوں آ ڳئے علی ولی اللہ۔ ایکوں وقاتل المشرکین وقائد الغر المحجلین وخلیفتہ بلا فاصل، ودھا ای سہی، گھٹا ای سہی، اے تیݙی پہچان ہے، تیݙی سنڄاݨ ہے۔ اگر نہ وی آکھسیں اذان تھی ڳئی ہے، ایکوں پڑھݨ دے نال تیں ݙسائے، جیڑھی مسجد اچ پیا آکھیندا ہے، اے مسجد 14 دے منݨ آلاں دی ہے۔ اڳوں آ ڳئے حی علی الصلاۃ، نہ ایکوں ودھا سڳدے نہ گھٹا سڳدے۔ اڳوں آ ڳئے حی علی الفلاح، ایکوں نہ ودھا سڳدے تے نہ گھٹا سڳدے۔ حی علی الفلاح پہلے نہیں آکھ سڳدا تے حی علی الصلاۃ بعد ہی نہیں آکھ سڳدا۔ آکھݨا ہی ݙو ݙو دفعہ ہے۔ اڳوں آ ڳئے حی علی خیر العمل۔ اے پڑھسیں تاں بانگ ہے، نہ پڑھسیں تاں بانگ کوئی نہیں۔ اس دا مطلب ہے او بانگ جیڑھی نبی ݙے ڳیا ہے، اوندے وچ وادھا گھاٹا نہیں تھیندا۔ جیندے وچ وادھا گھاٹا تھیندا پئے، او اساݙی طرفوں ہے، نبی دی طرفوں۔ جݙاں بانگ اچ اجازت کوئی نہیں، تشہد اچ کنوں آ ڳئی ہے؟ آکھے انہاں دے لڳ جیڑھے دین دے وارث ہن، جیڑھے دین کوں سمجھدے ہن، جنہاں اپݨی زندگی دین تے خرچ کیتی ہے۔ ڳالھ سمجھ نہیں آندی پئی؟ جے ڳالھ سمجھ آ ڳئی ہے، آ ڳئی ہے تے وت اپݨے پلے ٻنھ پلے۔ بندے ایں دور اچ بے ہوش ہی نہیں، بے ہوش۔ اساں آپ ہی بے ہوش آئے۔ کیݙا نقصان تھیندا پئے فلسطین دے وچ۔ غزہ دے وچ، ہیں؟ 24 گھنٹے کتنی دفعہ یاد کرینے انہاں کوں؟ مسلمان نیں، او کلمہ گو نہیں، او لا الہ الا اللہ محمد رسول اللہ نہیں پڑھدے۔ ہیں؟ انہاں دے بارے، اچھا ٹھیک ہے، ٹینک، توفاں تے جہاز نہ چلا سڳدے، اے جیبھ نال تاں آکھ سڳدے ہیں جو برا تھیندا پئے۔ منبر حسین دی قسم ہے، ایں موضوع اتے چپ کرݨا اے جرم ہے، جرم ہے۔ جمعے تے نہیں ٻول سڳدا، جماعت اچ نہیں ٻول سڳدا، مجلس اچ نہیں ٻول سڳدا، میلاد اچ نہیں ٻول سڳدا، اپݨے ٻالاں دی تاں گھر کے ٻہہ کے ݙس او مسلمان ہن جیڑھے شودے مردے پئے ہن۔ اور میں تاں ݙرداں، میکوں منبر حسین دی قسم ہے، ایں جرم دی سزا کتھائیں اساکوں کہیں عذاب دے وچ نہ ݙیوݨی پئے ونڄے۔ ہیں، پیو ماء مر ڳئن، یتیم روندا ودا ہے، ماء کوں ڳلیندا ودا ہے، پیو کوں ڳلیندا ودا ہے۔ ہیں، تیݙا گھر ہے، تیݙی حویلی ہے، تیݙا مکان ہے، تیݙی کوٹھی ہے، تیݙے نلکے ہن، تیݙے سولر ہن، تیݙی بجلی ہے، تیݙے وائی وہیب ہن، انہاں دا گھر کوئی نہیں، روٹی کوئی نہیں، پاݨی پیوݨ والا کوئی نہیں، سر لکاوݨ دی جاہ کوئی نہیں۔ ہیں، اتھاں شیعہ سنی تے لڑائی ماری کھڑا ہے۔ بھائی، تیکوں کلمے دا پتہ ہی کوئی نہیں جو کلمے دا معنی کیا ہے۔ ہیں؟ کلمے دا معنی اے آئی جو تیکوں مسلمان تے درد آوے، اپݨے پیٹ دی پوجا کریندا ودا ہے۔ ہیں؟ اور سب توں وݙے بے غیرت ہن حکمران، جیڑھے اسلام دے ناں تے حکومتاں کریندے پئن، مسلماناں تے انہاں کوں رعایا بݨائی پئن، اور انہاں دیاں زباناں بند ہن، نہیں آکھ سڳدے جو اسرائیل اسلام دا دشمن ہے، نہیں آکھ سڳدے جو امریکہ دشمن ہے۔ اے سارے جتنے وݙے ٻیٹھے نی، اے انہائیں ݙے تے ٻیٹھے نی امریکے توں۔ اوں اکھیں ݙکھائیاں، نہ چوائے ناں اسرائیل دا، نہ چوائے فلسطینیاں دا، انہاں دے یتیماں دا، جنگ دا ناں نہ چوائے۔ چھیواں مہینہ ہے، چھیواں مہینہ بارود ڈھاندا پئے انہاں دے گھراں تے۔ بارود ڈھاندا پئے۔ ساݙا ہک ایکسیڈنٹ تھیا ہے حیدرآباد تل۔ انہاں دی شادی آئی، ٻچے آئے ودے ہن۔ ہک اسلام آباد وچوں آیا ودا ہئی، ہک ملتان نشتر ہسپتال وچ ڈاکٹر ہی آیا ودا ہئی، ٻیا لاہور وچوں آیا ودا ہئی، ہک ٻیا چوتھا ہی آئی۔ ایکسیڈنٹ تھی ڳئی ہے، ترائے او نوجوان ٻچے شہید تھی ڳئن، یعنی من مات علی حب آل محمد مات شہیدا۔ ایکسیڈنٹ تھئے تے محب اہل بیت ہن، شہادت دی موت ہے جی۔ سارا شہر حیدرآباد تھل آلا سنی شیعہ کاں ڄئے رہی ہن۔ تک و تاڑ، ہو دا عالم، سناٹا، ویران، سارے انہاں دے بوہے تے۔ اللہ دے بندے، اے ترائے موتاں تھئین تے اتنا اثر تھئے، اتھاں 30,000 بندہ مر چکا ہے جی۔ جیندا ٹھڈا ساہ نہیں لڳا نکلا، اوندا ذہن حاضر کوئی نہیں، میں کیا آکھے۔ 30,000 بندہ۔ اے جیڑھیاں ڳالھیں میں ٻیٹھا کرینا، اے فرشتے سݨدے ٻیٹھے ہن، لکھدے ٻیٹھے ہن۔ کوئی ہے ایہو جیہاں جاہ جتھاں خدا نہ ہووے؟ جتھاں ٻیٹھے ہیں تاں خدا ہے یا کوئی نہ؟ خدا سݨ رہی ہے۔ شامیانے دے تلے جیڑھے آئے ٻیٹھے ہن، میݙی مخلوق دے وچوں اے او بندے ہن جنہاں دا دل ݙکھدا ٻیٹھا ہے۔ میݙے محمد دی امت دے بے گناہ مرݨ دے اتے انہاں دا دل ݙکھدا ٻیٹھا ہے۔ او بشکݨ تے آ ونڄے نا، تے ایہو جیڑھا دل ساݙا ݙکھدا پئے، اسے درد دے اتے ایہو بخش ݙیسی جو مسلمان دی موت تے درد تاں آیا نے۔ مسیتاں بݨا تے عمرے کر تے حجاں تے ونڄ، او ناں وݙے تھیندے ویندے نی، ہیں؟ ہاں، کوئی پتہ کوئی نہیں قبول ہے یا قبول کوئی نہیں۔ تے قبول، اے جیڑھی چبل مریندے کھڑے ہوندے ہن بندے اتھاں، بڑی مجلس مقبول ہے، مقبول ہے، جھوٹ ٻولیندا کھڑا ہوندا ہے۔ تیکوں کہیں اختیار ݙتا ہے جو اے مجلس مقبول ہے، میلاد مقبول ہے، خیرات مقبول ہے؟ اے تیݙے کول کوئی ہے گارنٹی؟ قبولیت آلا کم تاں اللہ نبی تے امام دے ہتھے ہی نہیں ݙتا۔ قبولیت آلا کم اللہ اپݨے ہتھے رکھے۔ قرآن وی آہدا، انما یتقبل اللہ، قبول آلا کم کہیں دے کول کوئی نہیں، اللہ کریندا ہے، کرے تے او کریندا ہے، نہ کرے تے او کریندا ہے۔ اے 14 امام نبی نا، اے 14 قبول کریندے نہیں، اے قبول اوندے دربار اچ کرویندے نا۔ میݙا اللہ ساݙے منݨ آلے ہن، ساݙے ناں تے قربان تھیوݨ آلے ہن، ساݙا علم لاوݨ آلے ہن، ساݙا قرآن، ساݙی نماز، ساݙے روزے، ساݙا فرمان منݨ آلے ہن۔ اساں جیویں جیویں آکھا ہے، اے اونویں اونویں کریندے ہن۔ اے ساݙے نام لیوا ہن، ساݙے محب ہن۔ اساں سفارش پئے کریندے، میݙا اللہ توں قبول کر گھن۔ قبول خدا کریندا ہے۔ نہ ذاکر دا کم ہیا، نہ مولوی دا کم ہیا، نہ بانی دا کم ہیا تے نہ عوام دا کم ہیا۔ اے ڳالھ پلے ٻنھ گھنے، قبول صرف اللہ کریندے ہی، صرف اللہ۔ اے قبولیت آلا رجسٹر اوندے کولوں ہے۔ او قبول کرے اوندی مرضی، قبول نہ کرے اوندی مرضی۔ البتہ کجھ کم ایہو جیہاں ہن نا، جنہاں دے بارے امام خبر ݙے چھوڑیے جو اے کر چا تاں او قبول کر گھندا ہے، اے کر چا تاں او قبول کر گھندا ہے۔ ہݨ او کم جیڑھے امام ݙسن، او ہی تاں پڑھیندے نن۔ کیوں؟ او آہدے نا، اساں تاں آکھا جشن ہوسی، کوئی دنگݨ نچݨ ہوسی، کھاوݨ پیوݨ ہوسی، اے تاں کوئی مسئلے ݙسݨ لڳ ڳئے۔ پریشان تھی ڳیا ہو نا؟ او ساکوں آکھا نے جشن ہوسی، ہو ہوا ہوسی، کوئی اوٹ پٹانگے نعرے، ایݙے اوݙے دنگݨ نچݨ، کھاوݨ پیوݨ، جشن ہوسی، اے تاں کوئی مسئلے۔ اے تاں کوئی ایہو جیہی تھی جیویں کوئی پھوڑی وچھی پئی ہووے، اے تاں جشن تاں نہیں، اے تاں کوئی موت دی پھوڑی آئی۔ ہیں؟ انہاں جشن دا معنی اے آ بݨائے۔ اے جیڑھے جشن اساں منیندے پئے ہیں، کیا علی اکبر دے ڄمݨ دے اتے امام حسین دے گھر جشن تھیا یا نہیں تھیا؟ امام حسین ایویں جشن منایا گھر ہی جیویں اساں کھڑے کھڑے منیندے ہیں؟ اتھائیں بندے پریشان تھی ویندے ہن۔ ہیں، 12واں امام آیا نا، انہاں بندہ آکھݨا، اے ساݙا 12واں نہیں، اساں ٻئی شے آہدے، اے تاں ٻئی شے آہدا ہے۔ اے 12ویں امام دی ولادت آندی پئی آ، نیمہ شعبان، 15 شعبان کوں۔ 15 شعبان آلے ݙینہہ سب توں وݙی عبادت۔ سارے تے جشن منیندے کھڑے نا، کھاوݨ پیوݨ تے دنگݨ نچݨ، قصیدے تے ایݙے تے اوݙے۔ 12ویں امام دی ولادت نیمہ شعبان دی وݙی عبادت، 15 شعبان دے ݙینہہ روزہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اساں جشن دا معنی کیا کریندے ہیں؟ تے انہاں 14 کیا کہ 15 نیمہ شعبان کوں کیا کرو؟ روزہ۔ اوئے وائے وائے، اے جشن ہے، بندہ منہ ٻدھی ودا ہووے۔ مرے توں ات خیبر نال ونڄ رل، سیداں دے بوہے تے کیوں آنا ہے؟ جو منیندا سیداں کوں ہے، تے بس سیداں دی ڳالھ من نا۔ او آہدن جشن دا معراج ہے، نیمہ شعبان دی توں روزہ رکھ، اے تیݙے جشن دی معراج ہے جی۔ ہیں؟ قبولیت والا کم، او اے جی عمرے تے حجاں تے ویندے پئن۔ اے کیندے کولوں سند لکھی ہوئی ہے، جیڑھا سعودی عرب وچوں ولے جدے چوں یا مدینے چوں یا مکے کوں لکھائی ودا ہوئے، میں حج قبول کرا آیاں؟ اے کیندے کولوں؟ عمرہ قبول کرا آیاں۔ اے کیندے کولوں؟ امید ہوندی ہے کر آیاں، اللہ قبول کریسی۔ ایہا ڳالھ ہے نا؟ آ تیکوں او کم ݙساواں جیندے اتے تیکوں سند ملدی پئی ہے قبولیت دی۔ پڑھاں؟ مختیار حسین دی والدہ دا چیلا، والد وی مرحوم ہے، والدہ وی مرحوم ہے۔ مجلس ایصال ثواب دی، او دیگیں پکیاں پئیاں ایصال ثواب دیاں۔ اے انہاں بھراواں اڄ خرچ اخراجات کیتے نے ایصال ثواب واسطے۔ اے شامیانہ ہی لڳا ڳئے، پھوڑی وچھائی ڳئی ہے، مجلس پڑھیندی پئی ہے۔ کس واسطے؟ جو انہاں مرحومین، انہاں دے والدین کوں ثواب ملے، والدہ دا چہلم ہے، اوندے نامہ اعمال اچ ثواب لکھیجے، قبول تھیوے، ایویں نا؟ اتھاں پڑھݨا چاہیدا ہئی جو اللہ دی ذات نے والدین کوں کتنی عزت ݙتی ہے، کتنا مقام ݙتا ہے، کتنی قبولیت رکھی اس۔ اساکوں والدین دے نال سلوک کیہو جیہاں کرݨا چاہیدا ہے۔ اللہ دی ذات نے والدین کوں برکتاں کتنیاں ݙتیاں ہن۔ اساکوں اے ڳالھیں پڑھݨیاں چاہیدیاں ہن۔ انہاں دی فرمانبرداری چ اللہ اجر کتنا ݙیندا ہے۔ چلو ٹھیک ہے جی۔ اللہ اجر کتنا ݙیندا ہے؟ بس تھوڑا جیہا صبر کرو، دیگاں میں کھلوینا۔ حالی کئی بنداں دے تھوݙ ہی نہیں ہلے جی۔ جیڑھے دیگاں تے نہیں ٻلیندے، پتہ نہیں اللہ ڄاݨے گھر ٻلیندے ہوسن جی۔ بھاویں الیکشن وچ ہرے ٻیٹھن جی۔ جیڑھے ہر ڳئے نہیں نا، انہاں دا چیتا ہی رل ڳیا۔ اصل وچ جنہاں کوں جتوائی ودے ہن، انہاں کوں ہرا چھوڑن تے جیڑھے ہرے ہوئے، انہاں کوں جتوا چھوڑن۔ حالی پتہ کوئی نہیں لڳدا پیا، رولا لڳا کھڑا ہے۔ اے جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ہو نا، تہاݙا ساݙا جیڑھا دور ہوندا ہئی، اس ویلے قلم تے مسواݨی تے سلیٹ تے انہاں تے لکھیندے ہاسے نا۔ ہݨ کاپیاں رجسٹر آ ڳئے، کیلکولیٹر جو ٹچ پچ کریندن جی۔ او پراݨا کھاتہ ختم تھی ڳیا۔ اوں دور وچ جیڑھے ساݙے سکول ہوندے ہن، ہیڈ ماسٹر دی وݙی عزت ہوندی ہے۔ اوں دور دے جیڑھے پرچے تھیندے ہن، اوندے واسطے بھئی فلاݨے ݙینہہ نتیجہ نکلسی جی۔ بندے تیار کریندے ہن تے اساں لڑکے جیڑھے تھڑکدے ہاسے، پتہ نہیں اللہ ڄاݨے یار پاس تھیندے ہیں یا فیل تھیندے ہیں۔ ݙوجھا گھر والاں دا دباؤ ہوندا ہئی، پتہ لڳسی جیکا پاس ہیں یا فیل ہیں۔ ݙاݙی ݙاݙے تائیں آہدے ہن، ہائے نتیجہ تیݙا کیویں نکلدا ہے؟ جیڑھے بندہ ویندا پیا ہوندا ہئی، دل دھڑکدا ہئی، کھمبدا ہئی، اللہ ڄاݨے خیر تھیوے۔ اتھاں وت پاس فیل دا ݙسیندے ہن۔ پاس ڈھیر ہوون ہا تاں فیلاں دا ناں چیندے ہن۔ جو پاس تھوڑے ہوون ہا تے فیل ڈھیر ہوون ہا تاں پاساں دا ناں چیندے ہن۔ او جیڑھا ویندا پیا ہئی نا بندہ سکول، اوں آکھیا، ٹھیک ہے جی، او ہک پاسا کوئی تاں تھیسی۔ جو پاس تھی ڳیوسے تاں واہ واہ ہے۔ جو فیل تھی ڳیوسے نا، تاں گھر اماں بابا تے ݙاݙی ݙاݙے میکوں خجل خوار ٻہوں کرݨا ہے۔ ݙوجھے میں لکا نہ سڳدا جو وستی دے اٹھ 10 ٻال ٻئے ہن۔ میں آکھاں وی جی او اڳے فیل ہیا۔ او منصوبہ اتھاؤں بݨا کے ٹرا ہے۔ او تاں نتیجے دے چ فیل تھی ڳئے، اوکوں پتہ ہئی میں جیڑھے پرچے کیتے ہن، او پاس والے نہیں۔ واپس تے جو ولا اے مضمون بݨیندا ہے، بݨیندا ہے، بݨیندا ہے۔ اے جیویں ہݨ ووٹاں والے بݨائی ودے نی، انہاں دے سپورٹر بݨائی ودے نی۔ گھر جو آئے تے اڳوں ݙاݙا مل ڳیا، اوں آکھیا، ہاں سݨا، کیا نتیجہ نکلا ہے؟ اوں آکھیا، میں نتیجے چ ݙاݙا فیل ہاں تے رزلٹ چ پاس ہاں۔ سم ڳئے ہو بھائی، تھکے ٻیٹھے یا بھکھے ٻیٹھے؟ نہیں، مزہ آیا ہی کوئی نہیں تو۔ حیدری۔ میرے بعد بھی یہ کہیں نہیں پڑھنا۔ جیں پڑھنا ہئی او کوئی نہیں آندا پیا، میں ہاں۔ ہݨ میݙے تے ݙو والا بوجھ لݙ ݙتے نے۔ ہݨ پتہ نہیں ٹریندے میکوں کیویں جی۔ کئی بندے اوکوں چپ ٻیٹھے نی۔ جیلے ہک بندہ ݙو والے وارے پڑھے، اوکوں کھاد خوراک ݙو دی ݙیوݨی چاہیدی ہے نا۔ ایویں پنجے تھی ڳیا ہو، ساکوں اپݨا مٹیریل پورا ملسی۔ اوں ݙاݙے آکھے، او مریں، پاس فیل کے شے ہوندا، نتیجہ کے شے ہوندا تے رزلٹ کے شے ہوندا ہے؟ نتیجے چ میں فیل ہاں تے رزلٹ چ پاس ہاں، رزلٹ کے بھلا ہوندی ہے؟ اوں آکھیا، ݙاݙا، نتیجے چ میں فیل ہاں۔ انہیں آکھیا، جیڑھا تیں پڑھے، اوندے وچ توں پاس نہیں تھی ڳیا، توں فیل ہے۔ تے وت رزلٹ چ کیویں پاس ہے؟ اوں آکھیا، ݙاݙا، جیڑھی میں پڑھی ودا، میݙے کول کھس نہیں سڳدے۔ آکھے، کیا یاد کریسو ہے؟ اڄ کل اے فراڈ تھیندے پئے نی، ڳالھیں بندے ابتریندے پئے نی۔ مجلس ایصال ثواب دی او ہے جیندے وچ والدین دے حقوق ݙسے ونڄن، والدین دا مقام ݙسیا ونڄے، والدین دیاں برکتاں ݙسیاں ونڄن، والدین دی نافرمانی دی سزا ݙسی ونڄے۔ جیڑھا زندگی چ فرمانبردار ہے، او مرݨ دے بعد نافرمان کیویں بݨ ویندا ہے؟ جیڑھا زندگی چ نافرمان ہے، مرݨ دے بعد او فرمانبردار کیویں بݨ ویندا ہے؟ یار، کوئی دامن اچ کائی شے پاوݨی چاہیدی ہے۔ ایݙو دا قصیدہ ہے تے ایݙو دی سر آئی ہے تے او سر آئی ہے تے نعرہ لڳئی تے او ویندا پئی۔ کے پڑھے تو؟ بڑا پڑھے۔ کے شے پڑھے؟ بڑا پڑھے۔ کسے ہووے پلے تاں ݙسے۔ پلے تاں ہووے جے پنجویں امام دا فرمان، چھیویں امام دا فرمان، اٹھویں امام دا فرمان۔ پڑھ ݙیواں ݙو حدیثاں؟ ذہن حاضر ہے؟ ینگ تے نوجوان نہ الیسن، ٻڈھڑے الائے جو تھاکوں میں ووٹ ݙیندا پیاں۔ چھیویں امام فرمائے، من قبل رجل امہ، جس نے اپݨی امی دے قدم کوں بوسہ چا ݙتا ہے، و ابیہ، یا پیو دے قدماں کوں بوسہ چا ݙتا ہے۔ توجہ میݙے پاسے راہوے۔ ݙو آکھے نس۔ ہوندے نصیباں آلے، نصیباں آلے۔ جیڑھے امی اور ابو دے قدماں کوں بوسہ چا ݙیوے، ہر کوئی نی ݙیندا تے نہ کوئی ݙے سڳدا ہی۔ اللہ توفیق نہ ݙیوے، ایݙا وݙا کم کوئی نی کر سڳدا۔ اے ٻہوں وݙا کم ہی آ۔ ہیں؟ پیو تے ماء دے قدماں کوں بوسہ، اے ٻہوں وݙا کم ہی آ۔ بھئی چھوٹے چھوٹے بندے کم کریندن۔ ہاں، بیوی دے قدماں کوں ہتھ ہی لیندے نہیں تے چمدے ہی نہیں۔ اللہ دا نام من نہ من، میں برباد تھی ویساں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں؟ پیو ماء دے قدماں کوں بوسہ، من قبل، میں امام دا فرمان پڑھدا پیاں۔ جیویں قرآن دی آیت ہے، اوں امام دا فرمان ہے۔ من قبل رجل امہ و ابیہ، جیں اپݨی امی اور ابو دے قدماں کوں بوسہ چا ݙتا ہے۔ چھیواں امام فرمیندا ہے، فکأنما قبل باب الکعبۃ، ایویں سمجھے میں کعبے دے دروازے کوں بوسہ ݙتا ہے۔ مجلس بݨی وے نا، انج کوئی ہووے اولاد پیو ماں دی نافرمان، جلے اولاد کوں پتہ ہی کوئی نہیں جو پیو ماں دا مقام کیا ہے جی۔ ہݨ جنہاں دے ٹر ڳئے، انہاں دے ٹھڈے ساہ نکلے ہوسن۔ ہائے، باز آئی، پکھی آئی، اݙ ڳئی ہے۔ بندے پیسے بھریندن، پاسپورٹ بݨیندن، داخلے کریندن، قرعہ اندازی تھیندی ہے، جہازاں تے چڑھدن، ݙیڈھ ݙو مہینہ لیندن تے پچھے کعبے دا دروازہ تے او ہی اچا ہے، ہتھ ہی نہیں ویندا۔ نصیباں آلاں دے ہتھ لڳدن۔ اے تاں میݙے گھر اچ کعبے دا دروازہ ہے۔ اچھا، تساں محبت کیتی ہے، میں ݙوجھی حدیث ہی پڑھدا جی۔ چھیواں امام فرمیندا ہے، من نظر الی وجہ ابیہ و امہ نظرۃ رحمۃ مرۃ واحدۃ، جس بندے نے پیار تے محبت تے شفقت تے مہربانی دے نال اپݨی امی اور ابو دے چہرے دو ہک دفعہ ݙٹھا ہے، پیار نال ہک دفعہ ݙٹھا ہے، چھیواں امام فرمیندا ہے، فکأنما فلہ 70 حجۃ مبرورۃ۔ ݙٹھا ہک دفعہ ہے، میں چھیواں امام ضمانت پیا ݙینا، اللہ اوکوں ہک پیار آلی نگاہ دے بدلے 70 مقبول حج دا ثواب عطا کر چھوڑیسی۔ 70 مقبول حج دا۔ تساں محبت نال سݨے نا، بندہ چہرے پڑھ گھندا ہوندا ہے نا، آواز بندے دا دل ہی بݨدا ہے۔ تہاݙی توجہ نہ ہوئے، میں اڳے نہ پڑھا۔ میں جیلے انہیں توجہ کینے کوں کیوں پڑھا؟ ہݨ تہاݙی توجہ ہے، سارے پیاسے ٻیٹھے ہو، ذہن حاضر ہن تہاݙے۔ ہر شے تہاکوں بھلی ہوئی ہے، چھیویں امام دے فرمان تے تہاݙی توجہ ہے۔ جیلے امام فرمائے نا، فلہ 70 حجۃ مبرورۃ، اس خوش نصیب بیٹے دے نامۂ اعمال اچ اللہ اسے ویلے 70 مقبول حج دا ثواب لکھوا ݙیندا ہے، ہک نکاح دے بدلے۔ اڳوں جیڑھا ٻیٹھا ہئی نا، اوں آکھے، مولا، ہک ڳالھ ٻئی وی سمجھاؤ۔ کیڑھی؟ اے جیڑھا بیٹا ٻیٹھا، ایندے کول ٹائم ڈھیر سارا ہئی، اٻاہلا نہ ہئی۔ ہک دفعہ ݙٹھس، وت ݙو دفعہ، وت ترے دفعہ، وت چار، ایویں 100 دفعہ جو ݙے گھدس۔ اے 70 حج آلا ریٹ the کے بݨسی؟ 70 حج ہک دفعہ جو آکھے نے، تے اوں ݙٹھے 100 دفعہ۔ امام تکیے دی ٹیک لڳا پیا، یا جوانیاں رڄ ماݨے، اپݨیاں جوانیاں تے ناز نہ کر، پیو ماء دا مقام سݨ۔ چھیواں امام تکیے دی ٹیک لڳا پیا، اٹھی ٻیٹھا ہے۔ رخ انور امامت تے جلال آئے۔ تے فرمائے نے، جیڑھے تیرے دماغ اچ خیال آوݨ لڳ ڳئے نا، میݙو ݙیکھ۔ ہک دفعہ نہیں، 100 دفعہ توں آہدیں وت اوہو ریٹ۔ امام فرمائے نے، نہ، کیا تیں اساں 14 دے رب کوں کنجوس سمجھے؟ حیدری، اوندے خزانے اچ کمی ہے؟ ہر دفعہ دے بدلے 70 حج ݙیسی، تے جتنی دفعہ ہے اتنے 70 حج۔ توجہ، توجہ، توجہ۔ ہر دفعہ دے بدلے 70 حج، تے ول وی اوندے خزانہ چ کمی کوئی نہیں وی آندی۔ مختیار حسین، امی ٹر ڳئی آ، بڑا نقصان تھی ڳئی آ۔ جیندی ہوندی پتہ نہیں کتنا توں جنت کماویں اڄ۔ ہیں، بابا ٹر ڳیا ہے، دروازہ بند تھی ڳیا ہے۔ ہݨ ہکو راہ ہئی آ۔ ہݨ انہاں دا نامۂ اعمال کھلا، توں کھلیسیں۔ ݙو طریقے نی، یا اللہ دا ذکر کریسیں، یا آل محمد دا فرمان پڑھیسیں۔ انہاں دا نامۂ اعمال کھل ویسی، تیکوں دعا کریسی۔ اڄ حسین دی مجلس دی پھوڑی وچھائی آ، اللہ دا ذکر ہی پڑھیندا پئے، 14 دا ذکر ہی پڑھیندا پئے۔ اے جتنے سݨݨ والے آئے ٻیٹھے نا، ݙینہہ لہندے ویلے، اے صرف تیݙے والدین کوں اے تحفے نہ ملسن۔ جتنے سݨݨ آئے ٻیٹھے ہن، انہاں ساراں دے مرحومین کوں تحفے ونڄ ملسن۔ او پچھسن ملائکہ دے کولوں، اے کئیں بھیڄن؟ اساݙے ڄایاں؟ ہا، انہاں سارے ڄائے اڳے تاں نہ بھیڄیندے ہوندے۔ اے کیویں بھیڄن؟ او ݙسیسن، مختیار حسین دی والدہ دا ہئی 40واں، اوں اعلان کیتا ہئی حسین دی مجلس دا۔ او اعلان عام ہئی، امیر آوے، غریب آوے۔ او آئن حسین دی مجلس سݨݨ، اتھاں اللہ دا ذکر ہی ہوندا رہے، 14 دا ذکر ہی ہوندا رہے۔ ملائک اوں مجلس دا ثواب لکھدے رہ ڳئن۔ تے اوہو اساں تہاکوں ݙیوݨ آیا ہیں۔ او سارے مرحومین ٹر ویسن مختیار حسین دے والدین دو۔ بھلا تھیونے کوئی نیک اولاد آئی تہاݙی۔ ذکر تہاݙی اولاد کرائے، ذکر حسین دی خیرات اساکوں ہی مل ڳئی ہے جی۔ ذکر حسین دی خیرات اساکوں ہی مل ڳئی ہے جی۔ اے ہی آ ذکر الہی اور ذکر اہل بیت دے ثواب دا نتیجہ۔ یا قرآن پڑھیجے یا آل محمد دا فرمان پڑھیجے، تاں ایکوں اللہ اپݨے دربار اچ قبول ہی کریندا ہے، ولا عطا ہی کریندا ہے۔ گپاں قبول نہیں کریندا، دنگݨ نچݨ قبول نہیں کریندا، کنجراں دے تماشے قبول نہیں کریندا۔ خوشیاں تے جشن اوں منا جیویں 14 منیندے ہن۔ دین اوہو بݨا جیڑھا 14 ݙسائے۔ اے جیڑھے اساں آلا طبقہ ودے، تیݙی جیب تے نگاہ رکھی ودے۔ انہاں کوں چاہیدا ہے پیسہ ملے، گھنٹے دا 1.5 لکھ، 1.75 لکھ۔ ہیں؟ اساں نئیں اجازت ݙے سڳدے جو غنا، جیکوں آل محمد حرام آکھئے، او تساں غنا قصیدے بݨا کے تے قوم کوں سݨاؤ تے آکھو ثواب تھیسی۔ ݙودھ دے وچ جو قطرہ پیشاب دا ڈھہہ پووے، ݙودھ دا رنگ نہیں بدلدا، لیکن ݙودھ حرام تھی ویندا ہے۔ ݙودھ پاک اے، پیشاب پلیت اے، ہک قطرہ ڈھہہ پووے، ݙودھ پیسیں؟ محمد دی شریعت آہدی ہے جو اے ہݨ نجس تھی ڳیا ہے، رنگ نہیں بدلا، نہ بدلے پیا، وچ قطرہ پیشاب دا ڈھٹھا، نجس تھی ڳئے۔ نجس دا کھاوݨا پیوݨا کیا ہے؟ حرام ہے۔ آل محمد دا ذکر پاک ہے، ایندے وچ غنا نہ رلا، اے انڈیا دے ڳاوݨ آلیاں سراں نہ رلا۔ ہیں؟ قرآن دی اپݨی سر ہے، آل محمد دی اپݨی سر ہے۔ او جیڑھے پراݨے ذاکر ہوندے ہن، او ایہا کواہ کریندے ہن قصیداں دی جیڑھی توں کیتی کھڑوتا ہے۔ ہیں؟ کوئی نہیں اجازت۔ ایصال ثواب ہے تاں اونویں تھیسی جو جیویں آل محمد چاہندن۔ جو ایصال ثواب نہیں، تماشا بݨائی ودے تے جیویں مرضی آوے توں بݨا جی۔ تے توں اساکوں آکھیں جو چپ تھی ویسیں، اساں چپ کوئی نہیں تھیوݨا۔ اس واسطے جو اساݙا فریضہ ہے، جب تک ایں منبر تے آوݨ والا حق بیان نہ کریسی، ٻیا کون بیان کریسی جی؟ اور جیڑھا حق کوں سمجھݨ دے باوجود حق بیان نہیں کریندا پیا، قیامت دے ݙینہہ سب توں وݙا مجرم ایہو ہوسی۔ میݙا حق بݨدا ہئی، میں والدین دے فضائل پڑھاں، والدین دا مقام ݙساں، بس اسے کوں جوڑو جی۔ والدین دا مقام ݙساں جی، بس والدین دی شان کیا ہے جی؟ والدین دی شان کیا؟ اگر میں والدین دے حقوق پڑھاں، کہیں گھر دے وچ اولاد پیو ماء دی نافرمان ہووے ہا، ٻچڑاں کوں پتہ ہی کوئی نہیں جو بابے دی شان کیا ہے۔ پچھے او پیو ماء دا نافرمان ہے، ماء کوں ماء ہی نہیں سمجھدا، تے چپ کر، ٻڈھے تھی ڳیا ہو۔ ہݨ اساݙا دور ہے، تہاݙا دور ختم ہے۔ جو کوں پتہ ہووے جو میݙا بابا رحمت دا پہاڑ ہے، میݙی ماء دے قدماں جنت ہے، اگر انہاں دا مخالف بݨم تاں سدھی جہنم ہے۔ او مخالف بݨیا؟ جے بیٹا پیو ماء دا فرمانبردار ہووے، اوں گھر دے وچ جھیڑے جھڳڑے نہیں ہوندے، جنگ و جدل نہیں ہوندی، اتھاں تماشا نہیں ہوندا، ڈنڈ پھکڑی نہیں ہوندی۔ سب توں وݙی ذمہ داری ہے مجلس حسین منعقد کراوݨ آلاں تے، یا قرآن پڑھاون یا آل محمد دا فرمان پڑھاون۔ چوکھے سال لکھوائی ودا ہیں، 100 سال، 2 سال، 250 سال، مرݨا نہیں وی۔ قبر اچ ویسیں علی دے متھے کیویں لڳسیں؟ دنیا دے وچ علی علی کریندا ودیں، اتھاں علی دے متھے لڳݨا ہے۔ علی چا پچھے، ایہو مذہب ہئی میݙا جیڑھا توں کریندا رہیں؟ اے جتنی نیاز پکی پئی ہے، انہاں 14 دی محبت اچ ہے جی۔ کیوں؟ اس واسطے جو آسن کھاسن، آل محمد دا فرمان سݨسن جی۔ کہیں ہک دل تے اثر تھی ڳیا تے اوں عمل چا کیتا، اے اس باغ دے ٻوٹے دے وانگ بݨ ویسی۔ جݙاں کوئی پھل میوے والا درخت لا ونڄے تے مر ونڄے، جب تک اوندا پھل کھویچے رہندا، اوکوں ثواب ملدا رہندا ہے۔ جب تک ایں مجلس سݨݨ والا عمل کریسی رہندا، مختیار حسین دے والدین کوں ثواب ملسی رہندا۔ حیدری یار۔ بس سلامت رہو۔ او ڈھیر سارے چہرے ہن۔ اڄ توں 15، 20 سال پہلے میں آنا ہم، نظر آندے ہن۔ اڄ او اپݨی قبراں چ ونڄ ستے۔ اساں چوکھے لکھائی ودے ہیں جی۔ ہاں، جیویں جیویں جنہاں نمبر آندا ویندا پئے۔ اساں تاں خوش نصیب ہیں۔ ساکوں ذکر حسین نصیب ہے، اللہ دا قرآن نصیب ہے، ماتمداری حسین نصیب ہے، حسین دی زواری نصیب ہے۔ او خوش نصیب ہن جیڑھے زواری کر رہے ہیں۔ ہیں؟ ہاں، انہاں دا بڑا مقام ہی ہے جی۔ روایات وچ ملدے، 10 محرم دی دیگر کوں او ملائکہ دا گروہ جیڑھا اجازت گھن کے آیا ہئی نا کربلا، تے وینے حسین دی مدد کرینے جو کلہا رہ ڳئے، تے جیلے اپڑین تاں حسین کس ڳیا ہئی۔ کھلو ڳئے رووݨ۔ آہدن، میݙا اللہ جیندی مدد واسطے آیا سے، او تاں کس ڳیا ہے۔ ہݨ اساکوں ݙسا، اساں کن ونڄوں؟ اللہ فرمایا، تساں کنہیں نہیں ونڄݨا، تساں اتھائیں رہو۔ کیا کروں؟ 70,000 فرشتے، 70,000۔ کیݙے ونڄوں؟ اللہ فرمایا، اتھائیں رہو۔ ساݙی ڈیوٹی۔ اللہ فرمائے، روئے زمین دے چوہاں پاسوں دے زوار آسن۔ تہاݙی ڈیوٹی ہے قیامت تک، جݙاں ہی زوار آون نا، تساں انہاں دا استقبال کرݨا ہے۔ آہا ہا۔ اچھا، او ݙو چار ݙیہاڑاں، ہفتہ، 10 ݙینہہ زواری کر کے تے ولا پچھے ولسن۔ تہاݙی میں ڈیوٹی لیندا پیاں، تساں انہاں کوں الوداع کرݨا ہے جی۔ خدا حافظی۔ بس نہیں۔ او ول ویسن گھر، اگر او کݙاہیں بیمار تھیون، تساں انہاں دی عیادت کرݨ ویسو۔ اچھا، بس نہیں، زوار دا مقام پڑھدا کھڑا۔ جݙاں او فوت تھی ونڄن، انہاں دے جنازے دا اعلان تھیوے، تساں انہاں دے جنازے چ رلݨا ہے۔ بس نہیں۔ اللہ فرمائے، جݙاں انہاں کوں اپݨے وارث دفنا کے، کھٹ خالی چا کے گھراں دو ٹرن نا، تساں اوندی تعویذ قبر تے ٻہہ کے تے اوندی بلندی درجات دی دعا منگݨی ہے۔ اے کیندی عزت ہے؟ زوار دی۔ جے زوار دی ایݙی عزت ہے، اوں حسین دی کتنی عزت ہوسی؟ ہیں؟ اچھا، ہݨ کئی بندے تاں سوچیندے ٻیٹھے ہوسن، بھئی جیڑھا ڳئے کربلا زواری کر آئے، اے تاں عزت ہے اوندی، اوندے کول تاں پیسے ہن۔ اکبر دا بابا، میݙے کول تاں پیسے کونن۔ میں تاں کربلا نہ آیاں تے نہ آ سڳداں، میں تاں تعزیہ آلا ہاں۔ صبح تے شام آلی آپ جوڳا ہاں۔ حرام دے دھاڑے مار کے آواں تاں اوں زواری دا فائدہ کونی۔ تے حلال آلے اتنے پیسے کونی جو پاسپورٹ تے کرایہ بھر کے کربلا آواں۔ اے تاں وت کُݨاں تاں اوہے جت ڳئے جنہاں دے کولوں پیسے ہن تے جیڑھے کربلا آئے۔ میں تاں غریب رہ ڳیوم۔ ذہن حاضر ہے؟ ہݨ اڳلا جملہ سݨ۔ حسین ابن علی آہدے، او امیر ہئی، پیسے ہانس، میݙے کول کربلا آئے، توں غریب ہیں، گھبرا نہیں۔ او کربلا آئے، توں غریب ہیں، نہیں آ سڳدا۔ میݙا وعدہ ہے، میں حسین آساں تیݙے کول۔ واہ، زہرا دا ٻچڑا کیݙا لڄپال ہے۔ ہیں؟ توں آسیں؟ آہدے کلھا نہ آساں۔ ستریٰ عند موتک حضور آبائی۔ میݙا بابا علی وی آسی، میݙا نانا محمد وی آسی۔ شرط صرف ایہ ہے، میݙا سچا بݨ کے رہویں۔ شمر تے یزید کوں ووٹ نہ ݙیویں۔ ہیں؟ عمر عاص تے عمر سعد کوں ووٹ نہ ݙیویں۔ او انہاں دے ووٹ ہی تاں کتھاں تھیندن؟ فرمیندن، جے انہاں آلے کم کرݨ لڳ ڳیوں تاں تیݙا ووٹ انہاں ہی لڳا ویسی۔ کم اوہے کریں جیڑھے میݙے حسین دے نانے کوں پسند ہن، میݙے بابے علی کوں پسند ہن۔ کہیں دا کجھ نہیں لڳا، میں حسین دے گھر کجھ نہیں بچا۔ تیݙے فوت تھئن؟ ہا مولا، اماں تھئی ہے، بابا تھئے، بھرا تھئن، پتر تھئن۔ وت توں خوش نصیب نہیں، انہاں کوں کفن کربلا دا ݙتئی۔ میں بے کفن ہاں، تیں کوں کربلا آلا کفن مس تھی ہویا ݙتے، خوش نصیب نہیں۔ اچھا نا، اوندی فوتگی تے سارے سڄݨ آئے ہن؟ جی ہا، سارے آئے ہن، جیڑھے نہ آ سڳدے، اساں جنازہ رکھا ہئی چا۔ کیوں رکھا نے؟ ایں واسطے جو آہدے ہن، ساݙے آناں تے ہی رکھا ہے، اساں منہ ݙیکھسوں۔ وت او آئے جو ہن، ہا مولا، وت منہ توں کپڑا لہایا سے، انہاں منہ ݙٹھا ہئی۔ کیویں ݙٹھا ہئی؟ او پتر آیا ہئی، ݙٹھا ہئی، اوں آکھا ہئی، ہا، بابا ٹر ڳئی ہے۔ دھی آئی ہئی، اوں آکھا ہئی، بابا ٹر ڳئی ہے۔ ہیں، بھرا آیا ہئی، اوں آکھے، بھیݨ آئی ہئی۔ ہاں، منہ توں کپڑا لہا کے ݙٹھا کہ میݙا بھرا ہے۔ اوں آکھیا، وا ݙیکھ نا، ہیں، تہاݙے پتراں سیاݨ گھدے جو اے میݙا بابا ہے۔ ہیں، میݙا پتر سجاد 70 قدم تے ٻیٹھا ہئی۔ او نہیں آ سڳا۔ میݙی سکی بھیݨ آئی ہے ڈھلدے ݙوپہراں کوں۔ ہیں؟ عبرت دی انگل منہ پا کے ول ول پچھدی ہئی، أأنت الحسین؟ اماں تیکوں چکیاں پیہ پیہ کے پلیندی رہی ہئی، میں سنڄاݨ نہ سڳدی، توں حسین ہیں؟ بھلا ہووے، وسدے رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ وسدے رہو، سلامت رہو۔ ایصال ثواب دی مجلس ہے، صرف اے سرائی صاحبان دے مرحومین کوں نہ ملسی، سارے آیاں دے مرحومین کوں ثواب ملسی۔ میں اتھائیں لفظ پڑھاں چا، ہیں؟ اساݙے ٹر ونڄن، اساں سیاݨے ہیں، پتر آہدے میݙا پیو ہے، بھیݨ آہدی میݙا بھرا ہے۔ کربلا 11 محرم دے ݙینہہ زینب جو آئی ہے، ناہی سنڄاݨ سڳدی۔ توں پچھس حسین توں ہیں؟ ہیں؟ ساݙے رڄ رڄ کے روون۔ 11 محرم دے ݙینہہ جنہاں رووݨا ہئی نا، انہاں کوں رووݨ کائنی ݙتا۔ جنہاں ویݨ کرݨے ہن، انہاں کوں ویݨ کرݨ کائنی ݙتا۔ اچھا، جیڑھے ٻیٹھن ویݨ کرݨ واسطے، ٻیٹھن تاں انہاں دی حالت ہور ہئی، اٹھن تاں انہاں دی حالت ہور ہئی۔ ݙساواں اشارے دا لفظ سمجھݨ آلے، کچھی دا مرکز ہے۔ ٻیٹھن تاں انہاں دے لباس دا رنگ ہور ہئی، جیلے اٹھین تاں انہاں دے لباس دا رنگ ہور ہئی۔ وت ہر کوئی سوکھا اٹھے۔ جا او جلدی ہے جتھ بھا ٻلدی ہے۔ تیݙا جنازہ پیا ہووے تے تیکوں رووݨ نہ ݙیوے۔ وت میں تیکوں پچھساں، تیݙے سینے اچ پتھر ہے یا تیݙے سینے اچ گوشت ہے؟ ہیں، تیکوں پیو تے نہ رووݨ ݙیون، بھرا تے نہ رووݨ ݙیون۔ ہیں، پولیس جنازے اچ نہ ونڄݨ ݙیوے، میں تیکوں پچھساں تیݙی کیویں نبھدی ہے؟ ہائے او سجاد، ہائے او عالیہ، ہائے او 4 سالاں دی سکینہ۔ ہیں؟ اللہ اکبر۔ بھرا کُس ڳئے کربلا۔ اچھا، وت سارے کیا ہن؟ جنازے جیلے تھیندن، ہیں، آخری دفعہ حویلی دی چادر نہ ہو، آخری دفعہ منہ ݙیکھو، آخری دفعہ منہ ݙیکھو۔ اے جیڑھا منہ ݙیکھدن، منہ ݙیکھݨ دے بعد ولا جنازہ چیندن۔ او جیڑھے منہ ݙیہدے کھڑے ہوندن، کیا او ٻہہ تھیندن؟ نہیں، نال ٹردن۔ جنازہ تے ویندے دروازے دے پاسے، ٻال ہی روندے ہوئے نال، دھیاں تے بھیݨیں وی نال۔ حالت کیڑھی ہوندی ہے؟ مستوراں دے وال کھلے ہوئے۔ کیا پیو دی موت اتے دھی دوپٹہ گھل سڳدی ہے؟ جوان بھرا ہووے، بھیݨ دا دوپٹہ ڳل اچ ہوندا ہے۔ آہدی، ہائے او میݙا سوہݨا جوان بھرا، وال کھلے ہوئے، گریبان چاک ہوندا ہے، ݙکھے ݙکھے ویݨ کریندی ہے۔ جنازہ دروازے دے نیڑے آ ویندا ہے۔ ٻاہروں نامحرم لوگ کھڑے ہوندن، انتظار اچ ہوندن، جنازہ آوے، اساں مونڈھا ݙیوں۔ ممبر دی قسم ہے، جنازہ ٻاہر ویندا ہے۔ پردے دار کھلو رہندن، کیوں؟ ٻاہروں نامحرماں دا مجمع ہے، ساݙیاں چادراں کوئے نین۔ اساں بے پردہ ہیں، ٻاہر کیویں ونڄوں؟ جنازہ ٹر ڳیا ہے۔ مستوراں دیاں ٻاہیں ودھ ڳئین، آہدین وس نہیں لڳدا، ورنہ تیݙے نال قبرستان تائیں آؤں ہا۔ اور رووݨ آلی ڳالھ ایہا ہے، مستوراں گھر رہ ویندین، جنازے قبرستان ٹر ویندن۔ ہائے کربلا، جنازے ریت تے رہ ڳئن، بھیݨیں شام۔ جنازے ٹٻاں چ پئے رہن، دھیاں کربلا۔ بھراواں دے کفن کوئے نین، سکینہ روندی ویندی ہے۔ او اتھاں قبراں کوئے نین، ٻال اٹھاں توں جھݨدے ودے ہن۔ جیڑھا جھݨدا ہئی، آہدا ہئی، اماں، میں جھݨیا وینداں۔ ماں آہدی ہئی، رب دے حوالے، میݙا وس نہیں لڳدا۔ بانیاں دی فرمائش ہئی، بھئی مصائب ڈھیر پڑھائے، چلو ہݨ میں ٻہوں ڈھیر تاں نہ پڑھ سڳدا، لیکن انہاں دی محبت، بسم اللہ وسدے رہو۔ تہاݙے ہر ہر قدم تے حسین دی ماں راضی آوے۔ ایویں نہیں روندا ٻیٹھا۔ اے اللہ تیݙے سینے اچ محبت ݙتی ہے تے روندا ٻیٹھا ہے۔ ہیں؟ اساݙا کوئی جنازہ ایویں پیا راہوے تے ساکوں گھر اچوں ٻنھ کے تے تھاݨے آلے گھن ونڄن۔ ہیں، روسوں نہیں؟ یار، ہک انہاں دے موئے ہوئے پئین، ݙوجھا جنہاں چاوݨا ہئی، انہاں کوں تھاݨے تے گھن ڳئیو۔ ممبر دی قسم ہے، شمر وݙا ظالم ہا، ابن زیاد وݙا ظالم ہا۔ جنہاں رووݨا ہئی، انہاں کوں تازیانے مریندے رہن۔ جنہاں دفن کرݨا ہئی، انہاں دے ہتھ ٻدھے ڳئے۔ او جیڑھیاں چند قدم نہ ٹر سڳدیاں، بے پلاݨے اٹھاں تے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں بھی آہدا آیاں آخری جملہ تہاݙے واسطے۔ بھرا سوکھا کٹھا ہے، بھیݨ اوکھی اڄڑی ہے۔ ایہو لفظ سݨ چا بس۔ بھرا سوکھا کٹھا ہے۔ میں سوکھا پڑھ ڳئی۔ کوہݨ آلے ہی مردن، کسݨ آلے ہی مردن۔ بھیݨ اوکھی اڄڑی آ، کیوں؟ ممبر دی قسم ہے، جیلے شام اچ آئی ہے، او مدینے پچھاس، میں ڄلݨا ہے۔ حسین آکھیا، توں نہ ڄلݨے تاں میݙا مشن ہی پورا نہیں تھی۔ اچھا، اماں دا ڄایا ݙسا، آہدا میں نہ ونڄاں تاں 1.25 لکھ نبی دی محنت نہیں بچدی۔ تے توں نال نہ ڄلیں تاں میں نہ بچدا۔ میں باغی ہلویساں۔ علی دی دھی آہدی ہے، ٹھیک۔ بھرا دا کربلا ڄاݨے، میں ڄاݨا۔ بھیݨ آہدی ہے، شام ڄاݨے تے میں کلھی ڄاݨا۔ بھرا کس ڳیا کربلا، بھیݨ آئی ہے شام۔ او آہدے ودے ہن باغی۔ تے بھیݨ آئی ݙسݨا جو باغی ناہی، میݙا بھرا نمازی ہئی۔ کیویں ݙسیا؟ جب تک بھیݨ ٻولے نہیں، ݙس نہیں سڳدی۔ تے اللہ ایں بھیݨ دے لہجے کوں پیو علی دا لہجہ ݙتا ہئی۔ ہݨ شام دے وچوں ٻولݨا ہئی۔ اے جیویں میں ٻولیندا کھڑاں، ایکوں مقرر آہدے، ایکوں خطیب آہدے، ایکوں ذاکر آہدے۔ اے جیڑھا ٻولے، اوندے واسطے کجھ چیزاں دی شرط ہے۔ پہلی پہلی شرط ہے جو مجمع اوندا نال ہووے، مجمع اوندا موافق ہووے، اوندی ڳل کوں محبت نال سݨے۔ ݙوجھی ڳل ہے، جیڑھا آوݨ والا ہے، اے تھکا ہویا نہ ہووے۔ تریجھی ڳل ہے، اوندا لباس مناسب ہووے۔ چوتھی ڳل ہے، او جیڑھے پاسے ݙیکھے، او ݙیکھ سڳے۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ تے چوتھی ڳل ہے، او بکھا نہ ہووے، او تسا نہ ہووے۔ ممبر دی قسم ہے، توں ݙسا، اوں شام دے صدر بازار اچ ݙسݨا آئی جو میݙا بھرا باغی نہیں، نمازی ہے۔ اوندے اڳوں جیڑھا مجمع ہئی، او کیہو جیہاں ہئی؟ میݙے اڳوں شریفاں دا مجمع ہے، اوندے اڳوں بدمعاشاں دا مجمع ہے۔ میݙے اڳوں نمازیاں دا مجمع ہے، زینب دے اڳوں شرابیاں دا مجمع۔ میݙے اڳوں وطن دا مجمع ہے، اوندے اڳوں شام دا مجمع ہے۔ میں بکھر توں ٹر کے اتنے تائیں آیا، میکوں کھاݨا کھوایا ڳیا۔ ممبر دی قسم ہے، او 1441 میل دا پندھ کر کے آئی ہے۔ کھاݨا کوئی نہیں، پاݨی کوئی نہیں، آپ تسی آئی، یتیم تسے ہن، نہیں پیا آندا رووݨ۔ ممبر دی قسم ہے، میں سڄے تے کھٻے ہر کہیں دو ݙیہدا کھڑاں، اوندی ڳل اچ رسی ہئی، نہ سڄے ݙیکھ سڳدی ہئی، نہ کھٻے ݙیکھ سڳدی ہئی۔ ممبر تے کھڑاں، کیویں پڑھاں؟ ممبر تے کھڑاں، اڳلا لفظ انتہائی ݙکھا ہے۔ او جیڑھے بازار اچ پڑھݨا ہائس، اس دے وچ مجمع کوں خطاب علی دی دھی کیتا ہے۔ آہدی ہے، اسمعوا کلامی انا اسیرۃ۔ میݙی ڳل سݨو، میں قیدݨ ہاں، میں اللہ راسݨ ہاں، میں مسافر ہاں، میں بھراواں موئی ہاں، میݙے ٻچڑے مارے۔ تہاݙی ہائے نکلدی پئی ہے نا؟ او شام دا مجمع ہے۔ ہکا ڳل دا جواب ݙیو۔ ہل انتم من المجوس او الیہود او النصاریٰ؟ اے ساݙے آوݨ تے نچدے پئے ہو، شراباں پیندے پئے ہو، جھمریاں مریندے پئے ہو، ڈبل تے بگل وڄدے پئے ہن۔ میکوں ݙساؤ، تساں یہودی ہو، مجوسی ہو، نصرانی ہو، تہاݙا مذہب کیا ہے؟ ݙیکھ کے آہدن، قیدݨ گلے نہ ݙے۔ نحن نشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا رسول الله۔ گلے نہ ݙے، اساݙا اللہ ہک ہے تے محمد ساݙا رسول ہے۔ بی بی آہدی، حیا نیوے آندا، جیندا کلمہ پڑھدے وے، اوندیاں دھیاں دا تماشا۔ میݙا نانا محمد ہے، میݙی ماں بتول۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ جیندے 40ویں دا اہتمام ہئی، میری طرفوں ایک مرتبہ سارے صاحبان مل کے سورہ فاتحہ دی تلاوت کر گھنو، بعد وچ وت ختم ہی پڑھیسی۔ ایک مرتبہ اس مرحومہ دے واسطے ایک مرتبہ سورہ فاتحہ تے ترے مرتبہ سورہ توحید دی تلاوت کر گھنو۔ تے اس توں بعد وت بانیاں دی جیویں مرضی ہے، او مذاکر صاحب آیا کھڑا ہے، اوکوں ایویں نیاز ݙیون تے یا وت اوندے کولوں مجلس پڑھواون۔ بہرحال میری طرفوں ایک مرتبہ سورہ فاتحہ، ترے مرتبہ سورہ توحید دی تلاوت کر چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم